زراعت جو دارومدار پاڻي تي آهي، موسمياتي تبديلين جي ڪري درياء جو پاڻي گهٽجي رهيو آهي، جنهن جي ڪري جر جي پاڻي جو استعمال وڌيو آهي. جر کي ٽيوب ويلن ذريعي گهڻو ڪڍڻ جي نتيجي ۾ آهستي آهستي جر جو پاڻي گهٽجڻ سان گڏ خراب پڻ ٿي رهيو آهي. آسٽريليائي حڪومت جي سهڪار سان جر جي پاڻي متعلق منصوبو هلايو پيو وڃي ته جيئن جر جي پاڻي جي استعمال جا بهتر طريقا آبادگارن کي ملي سگهن. هن منصوبي جي مطابق جر جي بهترين استعمال جون چند ڳالهيون ٻڌائجن ٿيون. نمبر پهريون پوکائي لاء زمين جي تياري، نمبر ٻيو نهري پاڻي ۽ زرعي زمين پاڻي جو گڏيل استعمال ۽ نمبر ٽيون سم ۽ ڪلر کي بچاء جي حڪمت عملي. فصلن ۾ صحيح پاڻي جي وارابندي ۽ آبپاشي جو نظام، خشڪي برداشت ڪرڻ وارا فصل ۽ گهٽ پاڻي تي تيار ٿيندڙ فصل پوکڻ، کاري پاڻي جا فصلن تي پوندڙ اثر. فصلن کي ٻوڏ واري طريقي سان آبپاشي ڪرڻ جو رواج عام آهي، جنهن سان 30 کان 50% پاڻي وڌيڪ استعمال ٿئي ٿو. کرين تي فصل ڪاهي نالي جي ذريعي پاڻي ڏيڻ آبپاشي جو تسلي بخش طريقو آهي، جنهن سان پاڻي جو گهٽ استعمال ٿئي ٿو ۽ بچيل پاڻي مان وڌيڪ ايراضي آباد ٿئي ٿي. پنجاب ۾ ڪڻڪ ۽ چانور جو فصل في ايڪڙ 29 مڻ پيدار ڏيندو هيو پر کرين تي پوکائي کان پوء پيداوار وڌي 35 مڻ في ايڪڙ ٿي آهي، جنهن سان 17% پيداوار ۾ اضافو ٿيو آهي، 30 کان 35% پاڻي جي پڻ بچت ٿي آهي. پوکيء لاء کريا مختلف قسمن جا ٺاهيا وڃن ٿا. هاڻ آبادگارن لاء 90 سينٽي ميٽر تي چئن قطارن جي پوکيء جو نظام متعارف ٿيو آهي، جنهن جي نتيجي ۾ 40% پاڻيء جي بچت ٿئي ٿي ۽ فصلن جي پيداوار ۾ 18% تائين اضافو ٿئي ٿو. پوک لاء زمين جي چڱي طرح تياري، زمين کي مڪمل طور سنوت ۾ آڻڻ تمام ضروري آهي ته جيئن پاڻي گهٽ کان گهٽ استعمال ٿئي ۽ سم به نه ٿئي. زمين جي تياري اهڙي طرح ڪجي جيئن زمين اونهي کيڙي وڃي، جنهن جي نتيجي ۾ زمين وٽ وڌيڪ رکندي فصل کي پاڙ هڻڻ ۾ آساني ٿيندي ۽ فصل ڀلا ٿيندا. شاخن جي پاڻي ۽ زير زمين پاڻي جو گڏيل استعمال، ٽيوب ويل ۽ واهن جو پاڻي فصلن کي گڏائي ڏجي، پاڪستان ۾ واهن جو پاڻي آبپاشي جي استعمال لاء تمام سٺو آهي، ڇو جو ان ۾ لوڻياٺ تمام گهٽ آهي. جر جي پاڻي کي ليبارٽري مان چڪاس ڪرائي پوء استعمال ڪجي. زير زمين پاڻي کي زرعي مقصدن لاء ٽن حالتن ۾ استعمال ڪرڻ گهرجي. نمبر پهريون، جڏهن دريائي پاڻي جي کوٽ هجي. نمبر ٻيو، جڏهن واهن مان پاڻي کڻڻ جو بهتر نظام نه هجي. نمبر ٽيون، پاڻي جي ورڇ صحيح نه هجي ۽ نمبر چوٿون، پڇڙيء ۾ پاڻي نه پڄندو هجي. فصلن کي ڳريل پاڻي ڏيڻ لاء ٻه حصا دريائي پاڻي ۽ هڪ حصو ٽيوب ويل جي پاڻي جو ملائي ڏجي ۽ جتي زير زمين پاڻي بهتر حالت ۾ ناهي ته اتي واهه جو پاڻي ٽي حصا ۽ ٽيوب ويل جو پاڻي هڪ حصو استعمال ڪجي. سم ۽ ڪلر کان بچاء، آبپاشي واري علائقن ۾ سم ۽ ڪلر ٻه اهم مسئلا آهن، ڪن علائقن ۾ پاڻي صرف سياري ۾ اچي ٿو، ڪن علائقن ۾ ٻنهي موسمن ۾ پاڻي هجي ٿو، جتي سڄو سال واهه جي پاڻي کي گهڻو استعمال ڪرڻ سان سم ۽ ڪلر وڌن ٿا. انهن مسئلن جو ڪارڻ واهن جا ڪنارا پڻ آهن، جتان پاڻي سيمو ڪري سم ڪري ٿو. سم ۽ ڪلر کي گهٽائڻ لاء ڪافي اپاء ورتا ويا آهن. نمبر پهريون، اونها ٽيوب ويل لڳائي چر جو پاڻي گهٽائڻ. نمبر ٻيو، سم نالن ذريعي سم کي خارج ڪرڻ. اهڙي طرح فصلن کي ضرورت کان وڌيڪ پاڻي هرگز نه ڏيڻ گهرجي ۽ پاڻي فصل جي اهم مرحلن ۾ ڏيڻ گهرجي. آبادگارن مطابق فصل کي تيار ٿيڻ ۾ چار کان پنج پاڻي گهربل هوندا آهن. خشڪي برداشت ڪرڻ وارا فصل ۽ گهٽ پاڻي تي تيار ٿيندڙ فصل. ربيع جي مند جو مکيه فصل ڪڻڪ آهي. ٻين فصلن ۾ مٽر، مسور، سرهن، سنڍ، جوئر، سورج مکي، جيڪي پاڻي جو تمام گهٽ مقدار وٺن ٿا، پر انهن جي مقابلي ۾ چانور، مڪئي، ڪمند ۽ ووڻ خريف جي مند جا مکيه فصل آهن، جيڪي وڌيڪ پاڻي کڻن ٿا. اهڙي طرح ڪجهه بوسي فصل جهڙوڪ سارين کان پوء سارين جي وٽ تي سورج مکي وغيره جي پوک پڻ پاڻيء جي بهتر استعمال جو ڪامياب طريقو آهي. ان کان علاوه سنڌ ۾ هاڻي نئين منفرد ايجاد ڪيل پنج رنگي زراعت تحت ويڪرن کرين تي هڪ فصل بجاء چار ڀاڄين ۽ ميون جا فصل پوکيا وڃن ٿا جن ۾ خرچ هڪ فصل جو ٿئي ٿو ۽ پاڻي به هڪ فصل جيترو اچي ٿو پر پيداوار چئن فصلن جي کنئي وڃي ٿي. ان سان گڏ پوکي جو اهڙو اوزار پڻ ايجاد ڪيو ويو آهي، جنهن سان سڪي زمين ۾ پوکي ڪجي ٿي ۽ مٿان پاڻي ڏجي ٿو، جنهن ڪري پاڻي جي به بچت ٿئي ٿي. اهڙي طرح ڪجهه بهتر پاڻي ڏيڻ جا طريقا پڻ ايجاد ڪيا ويا آهن، جيئن مثال ڦڙي ڦڙي واري آبپاشي، Drip Irrigation. هن آبپاشي طريقي سان ٻوٽي جي ڦاڙ ۾ ڦڙن جي ذريعي پاڻي جي رسائي ٿئي ٿي. هڪڙو طريقو ڦوهاري واري آبپاشي جو پڻ آهي. هن طريقي سان مرڪزي جڳهه کان گهربل ايراضي تائين ڦوهاري جي وڏين مشينن جي ذريعي ٻوٽن تائين پاڻي مٿان کان ڦوهارو ڪيو ويندو آهي. فصلن جي چونڊ ۾ احتياط ڪرڻو پوندو ۽ سوچڻو پوندو ته ڪهڙو فصل انهن حالتن ۾ موزون رهندو.